السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. قل انظروا ماذا في السماوات والأرض وما تغني الآيات والنذر عن قوم لا يؤمنون. فهل ينتظرون إلا مثل أيام الذين خلوا من قبلهم قل فانتظروا إني معكم من المنتظرين ثم ننجي رسلنا والذين آمنوا كذلك حقا علينا ننجي المؤمنين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میار جلیں بلوچ راج ءِ سولیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ ما شما دیست کہ ایمان ءِ آرگ ہر کسی کار نہ انت، اشی واسطہ اے سعادت ہما کس ءِ نصیب ءَ بیت کہ اللہ بلوٹی برے۔ و اللہ پہ ہما کس ءَ لوٹیت کہ آ دلمانگی بہ بیت پہ اے کار ءَ۔ کسے کہ دل ہچ نہ چری، گڑا بزاں آ وتی بدنصیب وت۔ فرمان کن، قل انظروا ماذا في السماوات والأرض۔ وتا مچارے، شما اے کائنات ءِ بوچکے اندازہ ءَ توان ءُ حیثیت ءِ واہند نہ ئے۔ اے جہانے کہ اللہ رب العزت ءَ جوڑ کرتا، اودا بچارت کہ چے ہست ءُ چون۔ ماذا في السماوات۔ آسمانانی تہا چے ہست؟ کہ چہ آیاں شمئے چم ءُ نظر تاں کجا رواں؟ شما ہما دور ءِ انسان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں دورش دیستا ءُ دگہ چوشیں اسباب ءُ وسیلہ شمئے دستا نہ بوتہ کہ چہ وتی نظر ءُ وتی چم ءِ وس ءُ گنجائش ءَ گیشتر ءُ دورتر دیست بکنے، یا شما ہمے دور ءِ انسان کہ تلسکوپ ءُ نزاناں چے کوپ ءُ چونین ءُ اے پیم ءُ آ پیمیں ہزار آلہ ءُ اوزار اللہ ءَ شمئے دل ءُ دماغانی ذریعہ ءَ جوڑ کنائینتگ انت ءُ شما ہمایاں کارمرز کنیت ءُ چے گندیت؟ چے ہست آسمانانی تہا؟ اے جمر، اے روچ، اے ماہ، اے استار کہ حسابش بغیر اللہ ءِ ذات ءَ کس نہ زانت۔ زمین ءِ تہا چے ہست؟ رزق ءُ روزی، آپ، سوریں، شیرکنیں۔ ءُ ہمے زمین ءِ سر، زمین ءِ سربر، کوہ، کور، کوچگ، دشت، کورکش، گیابان، تل، ڈن ءُ ڈگار، مزن ءُ کسانیں کوہ، کنڈگ ءُ ماتبند، اے وَ زمین ءِ سربر ءِ حصہ ایں، بہر قطع متجاورات۔ کر پہ کریں چنڈاں زمین ءِ کہ رنگ یکے ءِ دگرے ءُ دگرے ءِ دگرے، چیا کہ آیانی چیرا دگہ چیز ہست۔ یکے ءِ چیرا سیاہیکے ہست، یکے ءِ چیرا سہرے ہست، یکے ءِ چیرا گیسے ہست، یکے ءِ چیرا پٹرولے ہست۔ کہ برتگ اَنت؟ نہ گندے اے چیزاں؟ انظروا، بچار نہ گڑا۔ بلے اے چیزاں ہم بزانے کہ وما تغني الآيات والنذر عن قوم لا يؤمنون۔ آ قوم کہ آیان ایمان آرگی نہ انت ءُ آیانی نصیب ءَ ایمان نیست ءُ پہ ایمان ءَ دل مانگ نہ، اے اللہ ءِ آیات ءُ اے اللہ ءِ نشانی ءُ چہ اے نشانیاں عبرت ءُ چہ عبرت ءَ ہدایت ءُ چہ ہدایت ءَ ایمان ءُ یقین، اے ایشانی نصیب ءَ نہ۔ گڑا فهل ينتظرون إلا مثل أيام الذين خلوا من قبلهم۔ چی زانا ء منتظراں، وداریاں، ہما جاور و حالتانی کہ گوستگیں راج و قومانی سرا اے پیمیں وقتاں اہتگاں۔ گوستگیں راج و قومانی تہا وقتی کہ رسولانی خبر پروشگ بوت، رسولانی دیما اوشتگ بوت و گوں رسولاں جنگ و دعوا کنگ بوت پہ کلمہ لا الہ الا اللہ بنیاد سرا، گڑا اے جنگ و اے دعوایا چے نتیجہ داتا؟ اے زانا ہما چیز منتظراں؟ اگر آئی منتظراں، اگر ہنچیں حالتی وداریاں، قل فانتظروا، بگوشش، بگو شر، انتظار کنیں، وداری ببیت۔ انی معکم من المنتظرین، من ہم ہما روچ انتظار کناں، من ہم ہما روچ وداری باں کہ چہ اللہ طرف پہ من نصرت و مدد کیت و پہ شما شکست و تباہی کیت۔ شما ہم انتظار کنیں، من ہم انتظار کناں۔ طوفان اہت قومانی تباہی واسطہ، لیکن تمام تمام تباہ نہ بوتا۔ ثم ننجی رسلنا، اے پیمیں وقتاں اللہ فرمان کہ وقتی کہ قوم وتی سرا سوار کناں، اے پیمیں حالتاں وقتی کہ کارنت وتی سرا، گڑا من اللہ وتی قاصدانا نجات دیاں۔ من آیانا چہ اے تباہی در کشاں، آ اے تباہی تا گون نہ بنت۔ آ گون نہ بنت، والذین آمنوا، ہما کساں کہ منی پیغمبر و قاصدانی سرا ایمان آورتہ و آیانی ہمراہ بوتگاں، آ ہم اے تباہی تہا نہ رواں۔ وقتی کہ آ وقت کیت، ثم ننجی رسلنا، وتی رسولانا من نجات دیاں۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و رند، والذین آمنوا، ہر اہل ایمانی کہ ایمان سرا انت و ایمان عمل سرا انت و ایمان محنت سرا انت، ہچ شکی نیست کہ ہر پیمیں تباہی کہ راج و قومانی تہا بیاینت، آ مردمانا اللہ چہ اے تباہی در کش۔ واللہ اے بابت عجیب فرمان کن، كذلك حقا علينا، حقا علينا۔ اللہ فرمان کہ اے چیزا را من پہ وتا لازم و ہژدری قرار داتا، مومن تباہ نبی۔ کجام مومن؟ ہما کہ ایمان و عمل سرا انت۔ و یاد کنیں ما شما اے ہبرا کہ ایمان و عمل سر مومن پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدف و مقصد ہمیشہ خدمت کنوک انت۔ پہ علم و عمل و نیکین سکین و چہ بدینا دور دارگ محنت و کوشش۔ اے پیمیں و پیغمبر راہ سر مردم کئیں، ایشی ما شما بزانیں۔ ایوکا پہ یک ریشی دارگا و پہ یک تسبیحی وانگا و پہ یک دو رکعت نماز وانگا آئی حق ادا نبی۔ اے نعمت کہ اللہ رب العزت مارا عطا فرمائینتا، اشی دیما برگ، اشی زندہ دارگ، اشی جہد و محنت خاطرا وتی جان و مال و وتی ہرچی کہ ہست آیانا ہلینگ، آیانا کارمرز کنگ۔ اے پیمینانی بابتا فرمان کا، والذین آمنوا، ہما کہ اہل ایمان انت و پیغمبرانی راہ سرا انت۔ كذلك حقا علينا ننجي المؤمنين۔ اللہ فرمانے کہ اے پیما اہل ایمان نجات دئیگ من وتی سرا لازم کرتا، من پہ وتا لازم کرتا کہ ہر قیمت و ہر حالتا من اشان رکینان و بچائینان و اشانی ہدف و مقصدا من اشانا سر کنان۔ یکے دنیا تہا کامیابی، اگر دنیا تہا پشت و دیم بوت، آخرت کامیابی کہ ہستے۔ اللہ رحمتانی حقدار بو و اللہ رسول و پیغمبرانی ہمراہی و رفاقت۔ ہم جنتا و ہم اللہ ایدگہ نعمت و رحمتانی جاگہ۔ گڑا راہ اللہ پیش داشتا کہ اے چیزا بزانت کہ پیغمبر خلاف روگا دگہ راہی نیست۔ ہر راہی کہ رسول راہ خلاف ہیں، آ جہنم رو۔ ہر دور انسان اے چیزا بزانت، او بنی آدم کجا روگا ہے تو؟ ہرچ راہی کہ چہ رسول راہ جدائیں، آ جہنم رو۔ ہرچ راہی کہ رسول راہ ہمدم و مطابقت، آ جنت رو۔ دوئیں راہ تئی دیما ہے، جہنم راہ پرچہ گچین کنے۔ تو اے چیزا بزانے کہ ثم ننجي رسلنا من نجات دیاں وتی رسول قاصدانا و ہما کسانا کہ اہل ایمان انت۔ منی سرا اللہ فرمان کنت، اے لازم انت کہ من اہل ایمانا نجات بدیاں۔ و ہمے دانکاں مرچی دیوان فرصت آسر بوت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.